مارا گوں تو دچار بیگیا، اے منی زردا، اے منی زردا گار بیگیا۔ مارا گوں تو دچار بیگیا۔ اے چونی حالی منا مرچی رستا، منی بچ دبیا تنگا نہ رستا۔ تو کہ شتے ترا باز روچ گوستا، منی بچ دبیا تنگا نہ رستا۔ پیسرا ما مزدوری اوں کتا، گاڑی اوں چلائینتا، ساری محفل بیتگاں، فنکشن بیتگاں، من کتا انی فنکشن اوں نے، منی جند پدا نی پیر مردیں، نی منا کس کار نہ داں۔ تو کہ تو پیر تو کار کت نہ کنے، نا، منا بچے نے، مردیں چکے نے، منی جنکاں نی یکیں اللہ زاں من چون شانی منا گزر بزر کنوں۔ منی لوگی رو دگرانی لوگا کار کاں، پوچا موچا سا چیزی پیسہ میں سے کاری 300، 400 گزر بزر کنے۔ History maker Balochi. ہاں۔ تئی گڑا چچو 11 البم ریکارڈ بوتا، کجام کجام کمپنی ریکارڈ کتگا؟ منی گرامفون کمپنی ہمیں ریکارڈ بوتا منی۔ گرامفون کمپنی ہمیشہ۔ باقی کیسٹ جو بوتگا، ہاں۔ منی سمجھو اسٹوڈیو ہم بوتگا نا۔ ہاں۔ اور کیا نام ہے؟ کریم بلوچ۔ کریم بلوچ۔ بلوچ ءَ کتا۔ کریم میوزک سینٹر۔ ہاں، ہما چشینے سرا کتا کہ ہما چی بوتا، گرامفون بوتا، چی بوتا، ہما اسپولانی سرا۔ اسپول سرا۔ جی ہاں۔ ریکارڈ بوتا، ہمودا کتا کنتی۔ صحیح۔ نا۔ استاد رحمت ءَ کمپنی ہم کتگاں ریکارڈنگ منی۔ استاد رحمت ءَ ترا برتا، مطلب ترا سپورٹ استاد رحمت ءَ باز کتا، اے حوالہ باز کتا۔ باز۔ گڑا تئی شعرانی طرز کیا داتگا تو جتگا؟ شاعر کئے بوتگا اور شعرانی طرز کیا داتگا؟ استاد رحمت ءَ۔ استاد رحمت۔ شاعر ہما وقتا مختلف شاعر بوتگاں، تئی بوتگاں، منی بوتگاں، آئی بوتگاں، استاد رحمت ءَ داتگاں تے۔ استاد رحمت ءَ طرز بنا۔ کجام کجام شاعرانی شعر تو گوشتگا؟ محمد سپاہی من گوشتا۔ صحیح۔ ہاں۔ ہاں۔ کہ عبداللہ ما شعر گوشتگا، عبداللہ۔ یک اشتی عبداللہ بوتا۔ اچھا، یک اشتی ما بشیر صادق کتا، منی وتی ماما ہے، چکے منی۔ اچھا، بشیر صادق تی ماما صادق، ہاں، ماما صحیح۔ چکے بشیر صادق ما ریکارڈنگ کتا۔ صحیح۔ نا، دگہ بازیں نے کتا، تئی منی آئی ہے، یا استاد رحمت۔ مراد ساحر ایک شعری ہم ترا تو گوشتا؟ جی ہاں۔ ترا یاد ہے؟ ہاں، منا یاد ہے، مراد ساحر۔ کموکے تو یہ لہتے بند گوشت کنے؟ جی ہاں۔ بارے، یک دو بند انچو بند۔ انچو، انچو ہاں، انچو بند۔ استاد رحمت طرز ہے۔ ہاں۔ ہاں۔ مارا گوں تو دچار بیگیا۔ واہ۔ مارا گوں تو دچار بیگیا۔ اے منی زردا، اے منی زردا گار بیگیا۔ واہ۔ مارا گوں تو دچار بیگیا۔ واہگے، واہگے شہد و شیرکنیں درداں، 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 یکیا چہ ہزار بیگیا۔ واہ۔ مارا گوں تو دچار بیگیا۔ واہ، واہ، واہ۔ بڑا شاعر ہے۔ ایشی ءِ شرپمند مشورہ اصل ریکارڈنگ ءَ اشکنائیناں و پدا جست کناں کہ ایشی ءِ زیمر کار کئے و کئے؟ بابا گوشدار ایشی ءَ۔ باز وش گوشتا۔ ردم باز وش لگگ ءَ اشتوکا۔ استاد جمیل ہے۔ کوئٹہ ریڈیو ریکارڈنگ بیتگاں۔ ہاں۔ مارا گوں تو دچار بیگیا۔ اے ریکارڈنگ چون بوتگ ات؟ اے کوئٹہ ءَ بوتگ اے ریکارڈنگ؟ اے کوئٹہ ءَ بوتگ، ریڈیو بوتگ سنگسان۔ ریڈیو، کجا سال ریکارڈنگ اے؟ اے سن، اے یعنی بوتا 2014۔ بلے تو چو حیال کتگ کہ مردمانی کرا تئی ریکارڈنگ باں ہستاں، چو مئے پیمیں گوشداروک ہستاں کہ آنی کرا تئی گانا باں؟ بازنی کرا ہست۔ ہست، ہاں، ہاں، گوشتگ۔ آ زمانگ ءَ ترا گڑا تو کہ تئی ریکارڈنگ بو گراموفون ءَ، جی۔ پدا ترا مطلب محفل یا پروگرام وغیرہ برگ بوتگ؟ برگ بوتگ، ہاں۔ کجا گیشتر تو پروگرام جتا؟ پدا ما استاد رحمت ءِ کرا بوتگاں۔ ہاں، ہاں، صحیح۔ جاڑوک ءِ پروگرام بوتگاں، محفل بوتگاں۔ من گون بوتگاں۔ ہاں۔ گڑا ہمے دوران ءَ گڑا منی کیسٹے بیگا 5 نمبر۔ صحیح۔ نا؟ کریم منی کیسٹ ءَ کنگا۔ منی کیسٹ مکمل بوتا، من ریکارڈ کتا۔ گڑا پدا ہمے لانچ ءِ یک حادثہ بو۔ لانچ ءِ یک حادثہ بو نا، حاجی چارلی لانچ ءَ میں دبئی مبئی ءَ مردم رہا۔ اچھا، حاجی چارلی یکی و باز کوہنیں یک حادثہ ویلی بوتا، 964 بوتا، دارا لانچ کہ استیں بوکی، بازیں مکران ءِ بازیں مردم 964 زمانگ ءَ۔ ہاں۔ اچھا، اے دومی، اے کجا سال بی واقعہ؟ اے من ترا 80 ءِ نزدیک ءَ ہمے زمانگ ءَ؟ 80 ءِ نزدیک ءَ۔ نزدیک ءَ۔ نزدیک ءَ۔ اچھا۔ گڑا اے حادثہ بو، کریم استاد رحمت ءَ گوشتے، سلام ءِ کیسٹ مکمل ایں۔ یک انچیں طرزے بنائیں، ہمے لانچ ءِ مردمانی سرا نا، کہ یک گانے ما کٹ کنیں، ہمشی ءَ مان کنیں، سمجھا نا۔ بلے۔ گڑا استاد رحمت ءَ گو، اے کیسٹ مکمل ایں، استاد منی خاطر ءَ، سمجھا نا۔ گڑا استاد رحمت ءَ قادر نام شاعر بیتا۔ قادر نام، قادر ہمے شاعر جو حکیم ءَ گوشتا، بدا ظالم تو وتی کندگاں۔ بلے۔ ہمے، ہاں، ہاں۔ گڑا ہمے قادر شاعر ءَ گوشتے، یک شعر تو بنائیں انچیں لانچے ہمے حادثہ ترا نا۔ بلے۔ گڑا قادر ہمے شعر بنائیں، گڑا استاد رحمت ءَ طرز بنائیں۔ ما یاد کو، یک گانے ادا چہ خراب کو، منی کیسٹ ءَ چہ، گڑا ہمے گانے مان کو۔ استاد رحمت ءِ طرز۔ ترا کم گوشت کنئے؟ ہم گوشت کنئے۔ اے چونیں حالے منا مرچی رستا، منی بچ دبئیا تنیگا نہ رستا۔ تو کہ شتے ترا باز روچ گوستا، منی بچ دبئیا تنیگا نہ رستا۔ نصیحت کتا ما پردل مرو تو، ویزا ترانے لانچا مرو تو۔ نصیحت کتا ما پردل مرو تو، ویزا ترانے لانچا مرو تو۔ ورنا سرا تئی سیر من بستا۔ واہ، واہ۔ ورنا سرا تئی سیر من بستا۔ منی بچ دبئیا تنیگا نہ۔ واہ جی واہ، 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 واہ۔ تو وھدے کہ اے شعر گوشت، باز پاپولر بو، جی۔ باز مشہور بو۔ باز، باز مشہور بو، باز پاپولر بو۔ تو زانے ایسا جان، ہاں۔ ما مشہور بوتگوں، بلے انچو مشہور نہ بوتگوں۔ پدا ما ہمے گانے تو سک مشہور بوتگوں ما۔ مشہور ما بوتگوں، بلے انکا مشہور نہ بوتگوں۔ ہاں، بلے۔ ہمے گانا جے۔ صحیح۔ تو کراچی پروگرام ترا وش بوتگاں تو جتے یا مکران ءَ؟ مکران ءَ وش بوتگاں، کراچی ءَ وش بوتگاں۔ چی ءَ وش بوتگاں پروگرام؟ نا۔ مطلب وش فرق چی، مطلب گوشداروک اودا گیشتر بوتگاں، ادا بوتگاں چی؟ ادا ہم گوشداروک ءَ، اودا ہم گوشداروک ہستے۔ بازیں ما پروگرام ہاں۔ سرا گندیں جنگ بھی، دعوا بھی، مردم مڑا۔ چو ہم بوتا تئی گوما کسی کارچی کشتا یا چی معاملہ بوتا تئی گوما؟ ما یا سالے ما ہمودا تو۔ اچھا، بوتا واقعی وڑے قصہ ہے۔ بوتا۔ اچھا۔ یا سالے ما ہمودا تربت ما گاڑی پد متا رہوں، 3 سال متا گاڑی چلتا صحیح۔ سوزوکی۔ ہاں۔ گڑا استاد رحمت اے تو کا ہمودا بوتا۔ ہاں۔ استاد رحمت کئی کرا بوتا؟ مراد بخش آپسری کرا بوتا۔ ہمودا کلب بوتا نا۔ ہاں۔ گڑا اشانا محفل ملتا، گڑا مراد بخش کا استاد رحمت بوتا، سلام بزرگوں۔ نا؟ ہاں، ہاں۔ گڑا استاد رحمت ءَ من گوشتا، محفل بھی سلام تو بیا گو نا۔ صحیح۔ تو شر استاد تو گوشے ما کائیں۔ صحیح۔ نا؟ گڑا ہمشی شرام محفل محفل رستا، کدی کدا پسنی رستگے، کدی پدراکا رستگے، کدی کدا رستگے، کدی کدا رستگے۔ یا محفل ایشی رستگا تا، تی چی نام ہے، ارے نام ہے ہمیں ڈگاری کانا۔ ہاں۔ ڈگاری کانا ایک محفل رستگا شانا۔ صحیح۔ گڑا استاد رحمت منا کو تو بیا گوں محفل آنا، ڈگاری کانا محفل ہے۔ ہاں۔ شرم استاد ما کائیں ما، ما گڑا ہمشی گاڑی ماڑی بند کتا۔ ما اتکوں کلپا، ما شدوں محفل نا۔ گڑا ہمشی محفل سے ساری مرابش کا گانا جتا۔ گڑا ہمشی مرابش کا رند من نشتوں، نا؟ من نشتوں بداں، ہمیں مردمانی یک دعوادارے ہو، ہمدیں۔ ہمیں سور والا نہیں۔ سور والا نہیں۔ ہاں۔ نا، دعوادارے۔ ما و کراچی مردم، ما چی، ما چی صحیح ہوشن دعوادارے۔ ہمیں مردم نشتگا تا۔ صحیح۔ اسٹیڈا نشتگا نا۔ ہاں۔ اور یکے ات کسی جگوندے دے تو پاد آئے داسے نا۔ آئی گو ما پاد نہیں آئی نا۔ ہاں۔ منی دبا ہمیں درے، مگو مقصد تو آبر کنے، آبر کا میں دعویٰ بھی پتا، پروگرام خراب بھی نا، صحیح۔ ما ہوتی ہوں، من نہ انچو، مگو بلے نشتا نا، من اسی مجھے پاد کنے، پاد کنے گرتے ورزی کا اشارہ چستے کو، آیا ٹی ٹی کشے تراک تراک جتے، آ بارے کوان گوشو، نو ہمیں محفل مردم گوشتا، سلام گوشتا، بنندے، نو سلام بگرے۔ بس سلام چی قصور ہے؟ نا؟ بجا منا کارچ، بجا۔ دو کارچ منا جتا، دو کارچ۔ ایک منی دستا لگے۔ ہاں۔ ایک دستا لگتا منی۔ ہاں۔ ایک منی رانا لگتا۔ نا؟ دو کارچ گڑا ہمشی انگا گوشتی ما جنین ہے۔ ہاں۔ گڑا دو مردم اتکا بوتگا، ہما سمجھو ہما زمانہ چی بوتگا۔ معتبریں مردم۔ معتبریں مردم۔ معتبریں مردم، نا۔ معتبریں مردم۔ ہمیں بچارتگا، بابا شما چیا جنین، آنا والا شما جنین۔ شمارا، شمئے دعوادار آئیں، تا کشو، برو ہمے برو شما ایک کشت بسا کو۔ گڑا ہمیشہ منا چست کتا، وتی جیپا نازتا، سیدھا منا آرتگا اسپتال۔ ساری اسپتال ادا بوتا، سگان سرا بوتا نا، سیول اسپتال ساری۔ بلے، جی، او سگان سرا تا۔ انی آنگنے۔ ما ترا پدا کہ استیں دگہ یاتی ء پریناں، بلے ما تئی وتی چاروک، گوشداروک گوشگ لوٹاں کہ حاجی عبدالسلام یک سکیں نزوریں انسانے، بلے آئی توار منی کرا یہ بازیں سوت است، ما وہد وہد سرا گوشداران۔ حاجی عبدالسلام ء گوما باز رندا منی واہگ بوتا کہ ما حاجی عبدالسلام بگنداں، نیاد بکنیں۔ من دو سے رندا گوشتا، حاجی انچو دو سے رندا گوشتا، بلے حاجی عبدالسلام ء وار نہ رستا۔ حاجی عبدالسلام ء ما استیں زندا جست کنیں کہ مئے گشندہ ای عمرا ای جاگہ رساں چون زندے گوازیناں؟ آ کجام حالاں؟ حاجی عبدالسلام، تو اے گپ ء گوشت کت کنے، مئے چاروکاں، گوشداروکاں یا ہما کہ بلوچی ء دوزواہاں، ہما کہ کارا انت بلوچی زیمر ء بابت ء، ہما کہ سپورٹ کنگ لوٹاں، وتی گشندہانی آناں پاریز کنگ لوٹاں، آنی زندگی آنی علاج کنگ لوٹاں، آنی زندگی آناں دست گرگ لوٹاں، گڑا تو وتی تئی استیں وہد ء تئی زند چون گوزگا انت؟ تو کجا ئے؟ چی کنگا ئے؟ منی واجہ پیسرا ما مزدوری اوں کتا، گاڑی اوں چلائینتا، ساری ء محفل، محفل بیتگاں، فنکشن بیتگاں، من کتاں، انی فنکشن گوں نے، منی جند پدا نی پیر مردیں، نی منا کس کار نہ داں، تو کہ تو پیر تو کار کت نہ کنے، نا، منا بچے نے، مردیں چکے نے، منی جنکاں، نی یکیں اللہ زاں من چون شانی منا گزر بزر کنگاں، منی لوگی رو دگرانی لوگا کار کن، پوچا موچا ایسا چیزی پیسہ میسے کاری 300 400 گزر بزر کنے۔ نا؟ فنکشن بتگا من رستگا چیزی من فنکشن رستگا ما ہم وتی گزر بزر۔ ما وتی وقت، وتی عمر ہم بلوچی توکا پیر کو وتی، بلوچی ما سجی وتی عمر دا ہمیں بلوچی توکا۔ چوشیں مردمے ء کسے ء ترا کدی چو دست ء گپتا گوشتا کہ حاجی عبدالسلام من ترا مدد کنگ لوٹاں، من ترا یک انچیں نوکری، یک انچیں جابے دیم، چہ تو محنتی مردمے ئے۔ جی۔ تو مردمانی دیما دست دراج نہ کتا۔ اور روچے مرچیگا من کہ ما شاہ جان، من وتی وقتا من جوان بیتگوں، ما گانا ہوں جتا، من کار ہوں کتا، من گاڑی ہوں چلتا، مزدوری کتا، وتی چکانی کتا۔ انی منی گونا نبی سنگدان۔ نی من پیر ہوں من۔ بلائیں راج اے مخلوق ترا چارگا ایں، مئے راج وتی گشندہانی بابتا کسے کہ چہ دنیا ءَ روت، آنی واسطہ افسوس کا، آنی واسطہ۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔